السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. مرچی میں سیمی روچیں ما روچگی رمضان احکامانی و مسائلان بارای واز کنی و مرچی آخری روچی انشاءاللہ واضح کرنے کا پیسر اگر کسی سوالی ہستے مرچی آخری روچا اگر کسی سوالی ہستے خاصتاً جنینا کاغذی تو کا سوال بلک کرتے واضح چرند انشاءاللہ اب سوالی ما جواب آدات کنی ای جواب دیں چه جنینان کر ہستے ادا مادات کا کلام و کاغذ ارچی سوالی ہستے لوٹی سوالی کا واضح حلاسی ارند انشاءاللہ ما سوالان جواب دیں وچی انچی احکام چیز ہستے بعض لحتی جنین زانمتے و بعض جنین نزانا ار جنین زانتے کہ لحتی احکامان تو کا و لحتی مسائلہ جنین نزانتے بعض جنین غلطی کر گیا بلی تو زانیے بلے وہ سوال بلے کرائی بدے چیت تاکہ درو فائدہ مند بھی بنتے و مردینان بھی ہستا اگر سوال ہستے مرچی واضح چیران درچی سوال ہستے سوال بکا انشاءاللہ ما جواب دیں و پتہ بھی مرچی من دوستہ میں یاد دیا حیاء مسئلہ و شرمیہ چیئے دنینگا میں قوم میں تو کا یہ چیز نشتا آئین نفس تو کا یہ چیز ہستے گشتے ہیں لخت مسائل ہستے دین ہے گشتے آئین عبران اللہ کا موشہ وحدی کے امام دین مسئلہ بارہ عبرکنے روچگی ہے چی چیز روچگی ہے پروشی چی چیز میں پروشیتے چی چیز جائز مردم وسط بکنانتے انہا روچگی ٹیما ای مسئلہ تو کا محواری احکام بھی قائنتے ای مسئلہ تو کا وقت وابی بھی مسئلہ قائنتے بعض مردم منہ گشن یا برا مکان جاہل کے نہ سمجھی گشتے چطورے عبر کن گئی اگر جاہل نہ سمجھی ما سمجھا رہی نہیں انشاءاللہ ما کہ یہ عبرہ وحدی کنے ملوٹی جاہل بھی سمجھی چیا یہ کہ علم ہستے ہیں سمجھدار مردم وقت سمجھتے ہیں اگر جاہل وسطہ ما دین احکامہ ظاہر مکنے گوڑا مشکل ہے دین اسلام منی دوستان کا مردمہ سے کارینی حیاء چی رولے دین اسلام اصلات کا مردمہ سے کارینی اخلاق چی رولے وحدی کے اگر دین اسلام محواری احکامان باریا وقت وابی احکامان باریا برکان شی معنی نہیں کہ مردمہ چا حیاء یا چی مردمہ چا وتی عزتا چی دیر کا اننا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گشتا الحیاء شعبت من الایمان گشتا حیاء مردم تو کا کہ حیاء ہستے بزا یہ تو کا ایمان ہستے بلے وحدی کے تو یہ احکامان جوست کنے اگر یہ احکامان باریا برکنے شی معنی نہیں ترا حیاء نیستے اننا انچو کے مزیگو صحابیان جنین بتگا اتکگا نبی صلی اللہ علیہ وسلم جوست کو تگے محواری احکامان باریا بی بی عائشہ موجود بتا نبی کریم صلی اللہ علیہ وسلم نگو چیئے چشین جوست کنے شما بی بی عائشہ نگو شمارا شرم نکا شمارا حیاء نی چیئے چشین جوست کنے اے نگوشتے انگا بی بی عائشہ دعا لوٹتا این وستا آج جنینہ کی چشین جوست کتا بی بی عائشہ این وستا دعا لوٹتا گشتگی رحم اللہ نساء الانصار لم يمنعهن حیاؤهن من التفقه في الدین بی بی عائشہ گشتا اللہ رحم بکنتی جنینہ نسرا کہ اشانی حیاء اشانی شرمیہ ای مناہ نکتگا وتی دین مسالان جوستا بکننتے ای چیز میں دوستا گوڑا مردمان تو کا چی دکنک بی بیتے چی ای مسالان بارا برکا ای مسالان بارا معبر کنے ملوٹے میں قوم وتی دین احکامہ بزانتے عمر چی من دوستا معبر کنے اولی چیز سے مردم دفع پروشی روچگی پروشی کجام چیز مردم اگر کنتے آئی روچگی پروشیتے و آئی شرط چیاں صحیح مسئلہ زکاة الفطر بارا انشاءاللہ برکنے اولی مسئلہ من دوستا کہ مردم روچگی پروشی او وقت وابی اگر مردی ہوتی جنین جمعی کا رمضان روچگی ٹیمبا آئی روچگی پروشیتے او ایک مزنی گناہی مردم اگر روچگی حالتا رمضان ای چیزیں قبضہ یہ ایک مزنی گناہی کو کہ اللہ تبارک و تعالی فرمائنی
فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم. الله فرماینی شفا وحدی کے مغرب بیتے روچ ایر رو نیش میں است جائزی وتی جنینہ جمائی بکنے روچا جائز نہیں. الله تبارك وتعالى بقيت الحديث فرماینی حديث قدسي وشنتي الله حديثا وشت يتركوا طعامه وشهوته من أجلي وهذه کے مردم روچک بھی وتی شہوتا بھی یہ لوگ کانتے آکے یہ چیزا کانتے رمضانا روچگی حالتا بزا آئیے یک مزنی گناہی کتا اولی چیز آئیے روچگی روچ پروشیتے اگر روچگی مردم یہ چیزا بکا آئیے روچگی پروشیتے آئیے روچگی پروشی بلے آئیے سر واجب ہمیشہ کی روچگی بدار اتنے جائز نہیں اس میں روچگی پروشتا مرہ ورگ ورہ اننا آئیے سزا ہمیشہ روچگی بداری بھی پدا بدلی پھر بیتے ہمیں روچے اوشی توبہ چیئے یہ گناہ توبہ ہستے لازم یہ چیزیں تو بکنے مردوں کی یہ چیزیں کا یہ توبہ چیئے. اولی چیز اگر کر غلامی ہستے غلام آزاد بکن اللہ نامہ وحدی کے مردم یہ چیزیں کنتے رمضانا روچگی حالتا آئیے کہ غلامی ہستے غلام ہوتی آزاد بکن اللہ نامہ آئیے توبہ ہمیشہ چیئے تیسرگی مردمہ غلام بیتا جنگا غلام زورتا گنتے آئین کے رکارا بیتا گا غلام بیتا گا آئیے توبہ ہمشی ہوتی غلام آزاد بکا. اگر غلامی نیستی 2 ماہ روچک بھی 2 ماہ رند پر رند روچک بھی بیتے ای 2 ماہانی درمیان یک روچ ای اس کا جائز نہیں ہوتی دفع بوجی 2 ماہ روچک بھی اگر مثلا یک ماہی اور نیم روچک بھی چند روچ ای اس کا بچے 2 ماہ حلاس کا آئیے ہوتی دفع بود پدا شروع چی 2 ماہ بداری 2 ماہ روچک بھی بیتے اگر 2 ماہ روچک بیت نکا 60 غریبہ ورگ بدا 60 غریبہ یہ ورگ بیگ لوٹیتے ای اولی احکام مردوں میں آکی جماعی کنتے روچگی حالت رمضانا چیئے صحابی صحیح بخاری مسلمہ حدیث ہستا یا صحابی کہتے نبی کریم صلی اللہ علیہ وسلم کہہ رہا کچھتے یا رسول اللہ من ہلاک بیتا یا رسول اللہ من برباد بیتا رسول اللہ جلد کو گشتے چیئے کتا تھا گشتے ما وتی جنین جماعی کتا روچگی حالت رمضانا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے گشتے ترہ غلامی ہا آزادی کنے گشتے انہا یا رسول اللہ گشتے تو 2 ماہ روچک بیت کنے گشتے انہا یا رسول اللہ گشتے 60 مردم غریبت ورق دات کنے گشتے انہا یا رسول اللہ رسول اللہ امر دا گشتے بنن مجلس نندگی حالتا زکاة آرق بنتی نبی صلی اللہ علیہ وسلم وستا ہمیں زکاة تو کا نا بنتے نبی صلی اللہ علیہ وسلم نائن شست کا ہمیں مردہ دا اس نے برا غریبہ بھی دیئے ای مرد بشیدتے یا رسول اللہ ای علاقے تو کا مناچی غریب ترے مردم نہیں مکہیا بھی دیانے اولی چیز یہ گناہی کو تگی غلامی نیستے آزادی بکا روچگی گشتے منداشت نہ کنا غریبہ ورق دات نہ کنا وحدی کے نبی صلی اللہ علیہ وسلم صدقہ ورق چیز داتا گشتے برا غریبہ بھی دیئے گشتے مناچی غریب ترے مردم نہیں نبی صلی اللہ علیہ وسلم بچکن دیکھتے گشتے شرعی نہ آئیں بزی برا ہوتی جن چوکاں بھی دیئے یہ بڑا اپنے دوستاں اولی حکمی جماعی کنتے آکی جماعی کنتے آئی روچگی پروشی دومی چیز کے روچگی مردم پروشی مردم کے فقصد وتی شہوہ نازل کنتے فقصد وتی آزیاں دست تکا مثلا کہ من شہوہ دربیان تے من شہوہ نازل بھی آئی روچگی پروشیتے انچو بھی اگر مردین وتی جنین بوسا بدنتے آئی شہوت نازل بیتا آئی روچگی پروشی روچگی جائز بوسا بیل جائز روچگی ٹیمبا مردین اس سے جائز وتی جنین بوسا دنتے رمضان روچگی حالتا چیئے بی بی عائشہ حدیثا صحیح بخاریہ کئی منی دوستا بی بی عائشہ نبی صلی اللہ علیہ وسلم لوگی دوستری مردم نبی صلی اللہ علیہ وسلم ابو بکر جنک ای ابران کنے گئی اشی مانا نہیں آئی حیاء نبیتا کسی ابرا کت نکا اشتا آئی حیاء نبیتا توبنا عوض باللہ بلے آئی ابر کتگا ما مسلمان ہوتی دینہ بزانے ما بزانے میں نبی صلی اللہ علیہ وسلم چیز کتا جائز بیتا چیز نہ کتے گی بی بی عائشہ صحیح بخاریہ فرمائی نیتے صحیح بخاریہ حدیث ہستا
नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम वती जनीन बोसा दातगा रोचक बिता भले फरमाइनी बीबी आयशा में हदीसा नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम वतारा दाश्त कोता वहदी को जनीन बोसा दातगा रोचक बिता आइए वतारा दाश्त कोता आ मर्दम जा मसलन में बोसा बिदिया मनी शहवत रचिते माँ अगा उते आगाया दस्त तक कना मनी शहवत रुचि आई वस्ता जायज नहीं ये चीज़ का आगे मर्दम उतारा दाश्त का आई वस्ता जायज बोसा बदनती चे साहिब बुखारी और मुस्लिमा ये हदीस हस्ता अगर कसी वाबी चे वाबी तू का मर्दम इख्तिलाम बिते शहवत रखा इनते आइए बड़ा हिच कर ले आइए रुचगी सही है मर्दम रोचा वक्त वादा चार्टी में शहवत रखगा इख्तिलाम बिते शैतानी विशंते बरुचिया आई चार में शहवत रखगा इसी रुचगी सही है इसी हिच करने